السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لرن قرآن ورڈ بائی ورڈ اور عابد راجہ چینل کی طرف سے آج میں سورہ آل عمران کا لیسن نمبر 39 آپ کو پڑھنا سکھاؤں گا۔ تمام دوستوں سے گزارش ہے چینل کو سبسکرائب، لائک، کمنٹ اور شیئر ضرور کریں تاکہ ڈیلی ویڈیو آپ تک پہنچ سکے۔ تو آج کا لیسن ہم سٹارٹ کرتے ہیں بسم اللہ الرحمن الرحیم یہاں سے۔ یا ایھا الذین آمنوا لا تأکلوا قاف پیش کو لام پیش را لر تأکلوا الربا آمنوا لا تأکلوا الربا اضعافا مضاعفا واتقوا اللہ لعلکم تفلحون۔ تا پیش فا تف لام زیر لی تفلح پیش واو خون تفلحون ولا واتقوا قاف پیش نون کن واتقوا نار التي نار تازر یا متی واتقوا النار التي أعدت للكافرين وأطيعوا الله والرسول لعلكم ترحمون وأطيعوا الله والرسول لعلكم ترحمون وسارعوا عين پیش واو مدعو وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون قاف پیش واو ينفقون في السراء والضراء والكاظمين نون زبر لام نل والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين والذين إذا فعلوا لام پیش واو والذين إذا فعلوا فاحشة أو ظلموا میم پیش واو مد مو أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم آگے دیکھیں وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ أُولَئِكَ جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر
عاملین۔ صدق اللہ العظیم۔